خىتاينىڭ خېنەن ئۆلكىسىدىكى شاڭچيۇ سانائەت ئىنستىتۇتىدا ئوقۇۋاتقان 19 ياشلىق كامىلە ۋاھىت ئۆتكەن يىلى خىتاي ئۆلكىلىرىدە ئاق قەغەز ھەرىكىتى يۈز بەرگەندە، بۇ ھەرىكەتكە ئائىت كۆرۈنۈشلەرنى ئۈندىدارغا چىقارغانلىقى ئۈچۈن يۇرتى ئاتۇشقا قايتىپ بارغان كۈنى تۇتقۇن قىلىنغان ئىدى. خىتاي دائىرىلىرى ئەنگلىيەدىكى ئىقتىسادشۇناس گېزىتىگە ئىنكاس قايتۇرۇپ، ئاتۇشتا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئوقۇغۇچى كامىلە ۋاھىتنىڭ 2 ئاينىڭ ئالدىدا كېسىلىپ بولغانلىقىنى ۋە نۆۋەتتە جازا مۇددىتىنى ئۆتەۋاتقانلىقىنى ئاشكارىلىدى. ئاتۇشتىكى ئالاقىدار خادىملار بولسا، مەھكۇملار ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ ئەھۋالىنى سۈرۈشتە قىلىش ھوقۇقى يوق ئىكەنلىكى، شۇڭا كامىلە ۋاھىتنىڭ ئاتا-ئانىسىنىڭ مەزكۇر دېلونىڭ جەريانىدىن خەۋەرسىز قالغانلىقىنى بىلدۈرگەن. ژۇرنالىست ماتىياس بوللىنگېر خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى ھەققىدە نەچچە يىل ئىزدىنىش ۋە تەتقىق قىلىش ئارقىلىق يۇقىرى تېخنىكىلىق گۇلاگ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئۆتكۈزگەن جىنايىتى ناملىق كىتابنى يېزىپ چىققان. ماتىياس بوللىنگېر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا تەسىس قىلغان لاگېر ئىچىدىكى ئەھۋاللارنى تونۇشتۇرۇپ چىققان بولۇپ، 2017-يىلدىن 2019-يىلغىچە بولغان ئارىلىقتا شەرقىي تۈركىستاندا تەخمىنەن 2 مىليون ئۇيغۇرنىڭ بۇ لاگېرلارغا قامالغاندىن كېيىن غايىب بولغانلىقىنى ۋە بۇ ساننىڭ رايوندىكى ئۇيغۇر ۋە قازاق نوپۇسىنىڭ 7 پىرسەنتىدىن 10 پىرسەنتىغىچە تەشكىل قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ ئىستراتېگىيەلىك ئالاقە ماسلاشتۇرغۇچىسى جون كىربى كۈندىلىك مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا خىتاينىڭ كۇبادا مەخپىي ئاڭلاش ئەسلىھەلىرى قۇرۇپ، ئامېرىكىنى نازارەت قىلىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەرلەرگە ئىنكاس قايتۇردى. كىربى مۇنداق دېدى: خىتاينىڭ كۇبادا ۋە باشقا جايلاردا ئوچۇق-ئاشكارا بىر قىسىم ئاخبارات توپلاش ئىقتىدارىنى قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتقان يېڭى تەرەققىيات ئەمەس. ئامېرىكا بۇ پائالىيەتلەرگە ئەستايىدىل مۇئامىلە قىلىدۇ ھەمدە بۇ جەھەتتىكى يوچۇقنى ئازايتىش ئۈچۈن داۋاملىق تەدبىر قوللىنىدۇ. ياۋروپا كېڭىشى پارلامېنتلار بىرلەشمىسىنىڭ 20گە يېقىن ئەزاسى يېقىندا ئورتاق خىتابنامە ئېلان قىلىپ، ياۋروپا كېڭىشىگە ئەزا دۆلەتلەرنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىشنىڭ يوللىرىنى تېپىشقا، ياۋروپا كېڭەش پارلامېنتلار بىرلەشمىسىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئۈستىدىن تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا چاقىرغان. مەلۇم بولۇشىچە، بۇ يىل 5-ئاينىڭ ئاخىرلىرىدا ئوتتۇرىغا قويۇلغان خىتايدىكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىش ناملىق بۇ ھۆججەت ياۋروپا كېڭەش پارلامېنتلار بىرلەشمىسىنىڭ ئۇكرائىنا، لىتۋا قاتارلىق 11 دۆلەتتىن كەلگەن 20گە يېقىن پارلامېنت ئەزاسى تەرىپىدىن ئىمزالانغان. پەلەستىن پىرېزىدېنتى مەھمۇد ئابباس خىتاي دائىرىلىرى مۇرەسسە تەشەببۇسى ئارقىلىق ئوتتۇرا شەرق بىلەن بولغان ئىقتىسادىي ئالاقىسىنى ۋە رايوندىكى سىياسىي تەسىرىنى كۈچەيتىۋاتقان بىر پەيتتە بېيجىڭنى زىيارەت قىلماقتا. 6-ئاينىڭ 13-كۈنىدىن 16-كۈنىگىچە خىتايدا زىيارەتتە بولىدىغان ئابباس ئەتىگەندە بېيجىڭغا يېتىپ كەلگەن بولۇپ، بۇ يىل خىتاينى زىيارەت قىلغان تۇنجى ئەرەب رەھبىرى بولۇپ قالغان. 6-ئاينىڭ 8-كۈنى قازاقىستاننىڭ شەرقىدىكى ئاباي ئۆلكىسىدە يۈز بەرگەن ئورمان ئوتى ئاپىتىنى ئۆچۈرۈش تىرىشچانلىقى داۋاملاشماقتا. 6-ئاينىڭ 8-كۈنى قازاقىستاننىڭ شەرقىدىكى ئاباي ئۆلكىسىدىكى سېيمى ئورمانلىقىدا ئوت ئاپىتى يۈز بەرگەن بولۇپ، ئوت ئۆچۈرۈش پائالىيىتىگە تۇنجى ئاتلانغان 14 ئورمان ئىشچىسى ھاياتىدىن ئايرىلغان.